السلام عليكم. معكم دكتور برادة السني محمد، أخصائي في جراحة التجميل وتقويم الوجه. يعني في لاكتيفيتي ديالنا تنتكلفوا بالعمليات ديال التجميل ديال الوجه. جميع العمليات ديال الوجه، يعني لا غريف دو زراعة الشعر، تقويم ديال الأنف، دونك لا رينوبلاستي، لا بليفاروبلاستي يعني بور لي بوبيير، le lifting, que ce soit cervical ou la cervico-faciale, les oreilles décollées, les plasties de la lèvre, donc les liftings du sourcil, enfin toutes les interventions, جميع العمليات ديال الجراحة ديال التجميل وتقويم الوجه. من غير الجراحة ديال التجميل كاين جراحة تقويمية، دونك لي مالفورماسيون اللي عنده ضربات، دي سيكاتريس اللي تيخصو يصلح في شي عيب عنده في الوجه ديالو. alors en plus ديال الجراحة كاين tout ce qui est médical، يعني المسائل التقنية الطبية ديال التجميل، سواء بالنسبة للحقن ديال لاسيد هيالورونيك ديال البوتوكس، سواء بالنسبة للبي ار بي يعني البلاسما ريش اون بلاكيت، سواء بالنسبة للكاربوكسيثيرابي يعني الغاز اللي كياميليور لوكسيجيناسيون ديال لي تيسيو، سواء بالنسبة للا ميزوثيرابي و لي انجكسيون دي ديفيرون برودوي بالنسبة للوجه. Alors en plus des traitements au laser, donc on a un centre laser dans la clinique. Alors le centre laser fait un laser de l'épilation définitive. بالنسبة les cicatrices, donc laser CO2. بالنسبة les cicatrices, que ce soit l'acné, les cicatrices العاديين. بالنسبة للتجميل، بالنسبة retendre les tissus ou le rajeunissement de la face. كاين اللازير ديال دي تاتواج اللي كيحيد لي تاتواج، تيحيد الوشم، كيحيد لي تاش. فوالا essentiellement en plus d'autres techniques. donc c'est tellement vaste، وهذا الميدان فيه شحال من حاجه اللي تيمكن لها تعمل وتجاوب المتطلبات ديال لي باسيون. اللي هاد المسائل اللي هضرنا عليها غنبداو ان شاء الله ندقوها في بعض الحلقات ديال اللي غادي نديروها في يوتيوب. هذه مقدمه، وكل مره ان شاء الله غادي تكون معنا في حلقه جديده اللي غادي نهضروا على برودوي ولا على عمليه ولا على انجكسيون ولا على تقنيه جديده، باش نبقاو في تواصل معكم وعلى عبر الانترنت. غادي يكون عندكم الرقم ديال الهاتف ولا ادريس ديال لو سيت ويب يعني ديال الانترنت، باش نبقاو على تواصل. ومرحبا بكم. السلام عليكم، مرحبا بكم. دونك اليوم عاوتاني غادي نهضروا على شي حاجه جديده، هي الانجكسيون ديال الغادياس بالنسبه للتشبيب ديال لو دو ديال لا مان. دونك هاد اليد فاش تكون بحال هكا كي ان بو ديزيدراتي، la peau est un peu fripée, donc on voit donc les rides, on voit donc les veines par transparence, on voit qu'il y a un vieillissement du dos de la main. Donc اليوم غادي نهضروا على واحد un produit qui marche très très bien, qui est le Radies. alors هاد الغادياس c'est de l'hydroxylapatite، واحد الماده اللي كنديروها تحت من الجلد، وهذيك الماده اللي تنديروها تحت من الجلد كتنعش الكولاجين فيبرينوجين، دونك ça va améliorer la texture de la peau، وغادي تغطي لنا داك لي فين اللي تيبانو، والجلده كتبقى فيها واحد التشبيب، ما كتبقاش فيها هاد لا ترونسبارونس اللي كتكون في الجلده، كتبين بانها ضعيفه، كتبين بان هاد لي طوندون وكتبين هاد لي فين اللي تحت منهم. داكور. alors هاد لو برودوي اصلا فيه l'anesthésique locale ديالو، دونك c'est du Radies avec lidocaïne. avec la lidocaïne, donc produit donc fait l'anesthésie diallo, et ça fait pas mal. Donc on va voir tout à l'heure l'injection. C'est un produit qui n'est pas douloureux. Le résultat il se voit immédiatement. On a le résultat qui est تقريبا عام ونص حتى لعامين. بسم الله. On va désinfecter la peau. Donc on voit cette peau qui est fine, qui est transparente, qui est cassée. Très bien. On va prendre la canule. Voilà. Donc la canule permet de تمكن لها تدخل تحت الجلدة بلا ما تعطينا du saignement. Voilà. Alors باش تدخل la canule, donc on va mettre un petit point. Bismillah. Tac, voilà, bravo. À travers le petit point اللي درنا ندخلو la canule ديالنا. vous avez vu, superficielle.
تحت من la peau شي كتبان par transparence et on va injecter. Bismillah. Donc on va injecter. Donc on passe au-dessus de la veine. Et on masse. On va faire la même chose de l'autre côté. Donc voilà. Voilà, on va masser. Donc c'est important de masser parce que c'est ce qui va permettre de répartir le produit. C'est un produit qui va se mettre sous la couche superficielle de la peau et on va voir un résultat qu'on va voir immédiatement et bien sûr qui va se bonifier avec le temps. Donc, vous voyez, on voit plus avec la transparence, avec les veines qu'on voyait tout à l'heure, on les voit plus. Elles sont cachées donc par le produit. Où la peau donc va stimuler, donc va synthétiser le collagène ديالها والفيبرونيجين ديالها وتعطي تشبيب اللي تيدوم تقريبا عام ونص حتى لعامين. Voilà, donc on masse pour répartir le produit. Alors on peut injecter de différentes façons, hein. Là on a choisi un seul porte d'entrée, mais on peut prendre plusieurs portes d'entrée. Voilà. كما كتشوفوا النتيجة هنايا ما بين الفرق ما بين هذه دابا اللي صوبنا وهذه اللي مازال ما تصوبتش.